السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خدمت وتی بلوچ قوم سلام عرض کناں و امید کناں کہ اللہ رب العزت تمام بلوچ قوم ءَ در صحت و سلامتی قرار بدنت و ہچ گونہ سکی و سوری مگنداتیں۔ و اللہ رب العزت در بین بلوچ قوم اتحاد و اتفاق ایجاد بکنت۔ شمئی کسر، شمئی خدمتگزار فرید بلوچ از شہرستان سراوان۔ در اے مروزکیں کلیپ ادامہ ہما خروک کلیپانے کہ ضبط بوتتیں، شی سیمی بہر، سیمی بہریں ادامہ ہما کلیپ۔ خب، توضیح دا کہ دندانہ چونکا برگ بنت۔ توضیح دا دندانہ چونکا برگ بنت۔ نو مروزی در مورد شیطاندار سروز کہ شیطاندار دوت خروک چہ ربط ہست۔ چہ ربطی ہست۔ اے شیطاندار، ایشرا گوشن شیطاندار۔ اے شیطاندار باید اے دندانیان برگی، جور اے دندانیان برگ، باید اے سیم کہ از ادا یت مستقیم ادا تا اے دندانے خروک برو، یعنی اے دندانے خروک، اے دندانیان خروک، ادا کہ دست منو، ادا بچا، اے دندانیان خروک گو ادا، اے دندانہ گو اے دندانہ میزان بوت، یک ببین۔ دومی ہما باید گو دومی برابر بو، سیمی باید گو سیمی، چارمی، پنجمی الی آخر۔ اگر اے برابر مبنت، یعنی خروک دندانہ گو شیطاندار برابر مبنت، آ سرود نامیزان بوت۔ ہم تے مثلاً ساز کنگی گنگ جواب دن۔ بعد عرض بزور شما ہم موقع کہ سازی کنے، سر پوست فشارے آرے، پوست تراکینیت، پوست پاٹینیت۔ یک از دلیل کہ سرودانے کہ پانے ما چی آورتہ بوتیں و مثلاً پوست بستیں تو چارتیں، دلیل ہمشی بوتہ کہ خروکان نامیزان برگ بوتیں۔ نو بعض از بزرگواریں مثلاً سروزیاں ہستیں، خروک گیر یارند از دگہ جاگاہے، معلوم کہ اے خروک مثلاً چونکا برتا، کہ برتا، میزان نہ برتا۔ وقتی کہ سواری کنند، سر پوست سازی کنند، یا سیمان بہ سمت چپ کشے، بہ سمت راست کشے۔ نو سر پوست فشارے، پوست تراکینیت۔ بلے اگر کہ اے دندانان خروک، دندانان خروک گو اے دندانان شیطاندار دقیق برگ ببین، راست برگ ببین، میزان برگ ببین، گڑا آ سروز ہرگز پوست نہ پاٹینیت۔ ہچ وقت پوست نہ پاٹینیت۔ و جواب ہم وش دنت۔ دارم چہ جواب دنت۔ خب، موقعی کہ سیم مثلاً تو کوک کنے، اے سیم صدای ماندگاری ہا ارتعاشی است۔ ارتعاشی ہا، یعنی صدای ماندگاری ہا۔ بلے زمانے کہ اگر نامیزان ببوت، اے سیم گنگ توار کن، خفہ توار کن۔ ماندگاری اللہ آپ سیم۔ البتہ اے سروز الان کامل کوک نہ ہو، یعنی کامل ساز نہ ہو، اے راتا۔ فقط جہت اطلاع دوستان بزرگوار اے توضیح دا کہ اگر یک مدتے یک دوست پوست بس پوسی خروک سری نیست، پوسی پٹست، بدان علت چی و دلیل از کجا، پچ پوست پاٹینیت۔ و دگر یک چیز دگہ، اگر اے پایان خروک، اگر اے پایان خروک، اے پایان خروک، اش پادکان خروک، اے پادک خروک، اگر ہم خراب برگ ببینت، یعنی اے پہنیش، اے لبیانش تیز ببینت، باز بارگ بے، اشاں ہم پوس پاٹیننت۔ اشاں ہم پوس پاٹیننت۔ بعد اے خرک پایان ہم میزان برگ بے۔ و ہر سروزے یک نوع خرکے وارت۔ ہر سروزے یک نوع خرکے وا۔ تمام سروز مثلاً یک خرکے نہ ورنت۔ یک مثلاً یک سروز ہا ٹوئی خرکے وا۔ حالا چہ اے خروک نمونہ، نمونہ خروک ہیں۔ چہ اے خروک مثلاً کسرین کمے۔ ہو۔ انشاءاللہ اے خروک تنے سروز جواب نہ دن۔ الان تنے ساز جواب نہ دن اے خروک۔ الان مثلاً اے خروک تنے ساز جواب نہ دنت۔ خب؟ اے خروک تنے ساز جواب نہ دنت۔ اے کسانیں نے، برای کسانیں سرودان وشیں۔ برای سرودان کسانیں، نالانش کسانیں۔ مثلاً اے گردنش کسر و چو ہرچ گردنی کسر بو، اے سیم جمترے آئیں، نال ہم نسبت بہ ہمشی میزانہ بوت۔ او تو استادی پیم کن۔ نو برای اے سرودان کہ الان برای اے سرود اے خرک۔ اے خرک۔ برای اے سرود اے خرک، مثلاً ٹوئیں خرکے، اے خرک جواب دن۔ مثلاً اے خرک تنے سرود جواب دن۔ دیگر چو اے خرک مثلاً جواب دن۔ پدا یک توضیح دیگہ بدیں در مورد دارانی کہ برای خرکش وش کنیں، دوستان بدانیں کجا مثلاً دار، کجا دار پہ خرک وشتر جواب دنت۔ توت باز، باز وش جواب دنت۔ توت دار سبک۔ بعد زبان گنجشک سبک۔ چنار سبک۔ کہور جواب دنت۔ کنار جواب دنت۔ اے دارانیں کہ الان آزمائش تیں، الان اے خروک ادا شما بزرگواران مشاہدہ کنے، اے خروکاں ہر یک از یک دارے، از ہر یک یک دارے آزمائشی آورتیں۔ بخاطر شی کہ تست بہ کجائی مثلاً تست روز وشتر جواب دنت۔ ہر یک یک دارے، کناریں، تودیں، زبان گنجشکیں۔ بخاطر شی کہ مثلاً ادا بیان تست کنے کجائی مثلاً بہتر جواب دنت۔ از نظر جواب داتیں۔ ہرچ دار سبکتر بوت، تہ سروز، صدای سروز سبک کن۔ پدا انشاءاللہ در آدگہ کلپ کہ انشاءاللہ سیمتاریں کو، گڑا سیمتار انشاءاللہ تنظیم سرودا توضیح دیں۔ وشیں، امید کنیں کہ اللہ پاک تمام واجہانا صحت و سلامت بکن۔ من شمئی خدمت گزار و کسر فرید بلوچاں از شہرستان سراوان۔ اللہ گنجیں رحمتانے باہوٹیں۔